Assalamualaikum students, I am your teacher Anjum Noreen. Today we will study the first lecture of Sociology. Sociology के वो students जो कि पहले फर्स्ट ईयर का सिलेबस पढ़ रहे थे और अभी उनके एग्जाम्स नहीं हुए, अब उनको सेकेंड ईयर का सिलेबस हमने स्टार्ट कराया जिसके हम लेक्चर स्टार्ट कर रहे हैं। अभी हमें एग्ज़ाम्स का कुछ अंदाज़ा नहीं है कि होते हैं या नहीं होते, लेकिन अभी फ़िलहाल सिचुएशंस को कंट्रोल में रखने के लिए और स्टूडेंट्स का टाइम ज़ाया ना हो, ये सारी सिचुएशंस देखते हुए हमने क्लासेस का इजरा किया है। आज हम इसका चैप्टर नंबर 1 स्टार्ट करेंगे, एथनिक एंड कल्चरल हेरिटेज ऑफ पाकिस्तान, पाकिस्तान का नस्ली और सकाफती विरसा। इसके सब टॉपिक्स जो हम देखेंगे, व्हाट इज़ रेस, टाइप्स ऑफ रेसेस, द ऑस्ट्रिच, इंडस वैली सिविलाइजेशन। इससे पहले कि हम रेस या नस्ल की तरफ बढ़ें, इसकी वजाहत करें, सबसे पहले हमें ये देखना है कि पाकिस्तान का सकाफती और नस्ली विरसा। तो पाकिस्तान की सकाफत के बारे में हमें कुछ थोड़ा बहुत जानना होगा। किसी माशरे के लोगों के रहन सहन के अंदाज को उनकी सकाफत कहते हैं। पाकिस्तानी लोगों की सकाफत भी कदीम दौर से लेकर अब तक बेशुमार तग़य्युरात से गुज़री। इसलिए हम भी कह सकते हैं कि 5000 साल पहले लोगों की जो सकाफत थी आज भी वैसी है, या इसमें वैसी सिफ़ात पाई जाती हैं। अलबत्ता ये ज़रूर कह सकते हैं कि कदीम दौर की कोई ना कोई निशानी हमारी मौजूदा सकाफत में ज़रूर पाई जाती है, चाहे इसकी हालत तब्दील शुदा ही क्यों ना हो, क्योंकि असूली तौर पर किसी सकाफत के तमाम औसाफ मुकम्मल तौर पर नहीं मिलते, बल्कि इनमें से एक या चंद औसाफ किसी न किसी असल या बिगड़ी हुई शक्ल में आज भी मिलते हैं। इसलिए हमारी आज की पाकिस्तानी सकाफत में कुछ सिफ़ात कदीम सकाफतों से मिलती जुलती हैं, और सकाफती तरसील के इस अमल को सकाफती पस मंज़र कहा जाता है। असल में मुआशरे के लोग अपनी सकाफत को तालीम के ज़रिए अगली नस्ल तक मुंतकिल करते हैं। नई नस्ल इस सकाफत को हूबहू तो नहीं अपनाती, बल्कि इसमें अपने तजर्बात, मुशाहिदात शामिल करके तब्दील शुदा हालत को अपना लेती है। इस तरह सकाफत हर नस्ल में हालात के साथ साथ तब्दील होती जाती है। बिलाखिर चंद सदियों में इसकी असल शक्ल ही बदल जाती है और मामूली निशानात रह जाते हैं। सबसे पहले हम रेस की डेफिनेशन देख लेते हैं। Race are racial groups refers to the human species according to physical characteristics that are inherited. Inheritance of specific biological traits which represents identity is called race. Race is a fixed biological category that is inherited generation to generation. मतलब कि नस्ल से मुराद वो हयातियाती कैटेगरी है, या एक क्या कहना चाहिए इसको, एक तबका है जो इंसान वरासी अपने तौर पर अपने वालिदैन से, अपनी लास्ट जनरेशन से हासिल करता है। नस्ल दरअसल एक हयातियाती इस्तिलाह है जिसके मानी अफराद का एक ऐसा ग्रुप है जो अपने आप में ख़ास जिस्मानी, हयातियाती और जेनेटिकली खसूसियात रखता हो और समाजी तौर पर मुनफरिद जाना जाता हो। टाइप्स ऑफ रेसेस, देयर आर 3 टाइप्स ऑफ रेसेस। 3 नस्लों की 3 इकसाम हैं। पूरी दुनिया में पाए जाने वाले जितने भी इंसान हैं, कुर्रा अर्ज़ पर बनी नौ इंसान जितने भी पाए जाते हैं, उनकी 3 इकसाम हैं या 3 नस्लें हैं, जिनमें से पहली एक है, इसको मुख्तलिफ लोग मुख्तलिफ प्रोनाउंसिएशन से पढ़ते हैं, जैसे कैकिशाइड भी पढ़ते हैं, इसको कैकिसेड्स भी पढ़ते हैं। इससे मुराद सफ़ेद फार्म। और नंबर 2 है निग्राइड्स, निग्रोज, हबशी या गुलाम, जो इनको स्याह फार्म कहा जाता है। और नंबर 3 है मंगलॉइड यानी मंगोल, इनको जर्द फार्म कहा जाता है। Caucasoids, they have white skin color, wavy golden hairs, prominent eyes, sharp nose, medium structure. They cannot work under hot climate found in Europe.
یہ بہت وائٹ اور صاف کمپلیکشن کے لوگ ہوتے ہیں. ان کے گولڈن کلر کے ویوی ہیئرز ہیں اور ان کی آنکھیں بہت واضح پرومیننٹ ہوتی ہیں. شارپ تیکھی ناک اور میڈیم سٹرکچر. بہت لمبے نہیں ہوتے اور یہ بہت گرمی میں نہیں رہ سکتے چونکہ ان کا اسکن کلر جو ہے وہ اس قسم کا ہے کہ یہ ہاٹ کلائمیٹ برداشت نہیں کر سکتے. نیگرائڈز سیاہ فام. ہیونگ ڈارک اسکن, بلیک اینڈ وولی ہیئر. ان کی اسکن یا ان کے چہرے کی رنگت کالی ہوتی ہے اور وولی اون کی طرح کے بال ہوتے ہیں. ان کی وائڈ نوز, چپٹی ناک اور پیشانی بھی چپٹی ہوتی ہے. لارج تھک لپس اور ان کے بڑے موٹے ہونٹ ہوتے ہیں اور براڈ اسکیلیٹن. بیسیکلی جو فزیکل اسٹرکچر ہے باڈی کا وہ پھیلا ہوا اور بڑا اسٹرکچر ہے. Having great stamina and ability to live in adverse environmental condition like extreme heat. یہ سیاہ فام جو قوم ہے ان کا سٹیمنا اور ان کی کام کرنے کی جو صلاحیت ہے اس کے بارے میں کہا جاتا ہے کہ یہ لوگ بہت شدید گرمی میں اور بہت شدید ایڈورس انفیوریبل کنڈیشنز میں بھی بہت اچھے طریقے سے کام کرنے کی صلاحیت رکھتے ہیں. فزیکلی ان کا اسٹرکچر اس طرح کا ہے کہ ان کو ہیٹ میں اور انفیوریبل کنڈیشنز میں کام کرنے میں کسی قسم کا پرابلم نہیں ہوتا اور ان کی ہیلتھ پہ بیڈ افیکٹس نہیں آتے. فاؤنڈ ان ایکویٹرل ریجن لائک ساؤدرن انڈین اینڈ افریقہ. یہ افریقہ میں, یورپ میں بھی پائے جاتے ہیں اور انڈیا میں بھی پائے جاتے ہیں. منگلوئڈز یعنی منگول. ان کو اردو میں زرد فام کہا جاتا ہے. یلوئش اور لائٹ وائٹ اسکن, ہلکی پیلی اور وائٹ اسکن ہے. ایکسٹریملی اسٹریٹ اینڈ بلیک ہیئر, کالے اور سیدھے بال ہیں ان کے. ویری لیس ہیئر گروتھ, بالوں کی گروتھ بہت کم ہے. اسمال آلمنڈ شیپڈ آئیز, چھوٹی بادام کی شکل کی چھوٹی آنکھ ہوتی ہے ان کی. فیشل فیچرز آر اسمال بٹ کلیئر. چھوٹے چھوٹے فیچرز ان کے فیس کے ہوتے ہیں لیکن کلیئر ہوتے ہیں. کمپلیکشن کلر کلیئر ہوتا ہے, بلیکش نہیں ہوتے. فاؤنڈ ان نارتھ ایسٹ انڈیا, انڈیا میں پائے جاتے ہیں. ان کی نسلیں انڈیا میں پائی جاتی ہیں, چائنا میں پائی جاتی ہیں اور امریکہ میں پائی جاتی ہیں. منگولز اڈاپٹیڈ ٹو لیو ان کولڈ کلائمیٹ کنڈیشنز. منگولز نے انتہائی شدید ٹھنڈے علاقوں میں رہنا سیکھا ہے اور اپنے آپ کو عادی بنایا ہے. آسٹرکس. Ostriches, first people who came into Pak, the African Negroes. Then white color people called Ostriches came to Indo-Pak from Mediterranean region. They people started to live here. Then one group of these people migrated to Indonesia and Indochina. One group of this race is also found in Australia. Languages spoken by Ostriches are Kol and Manda. Cultivated rice and vegetables and do poultry breedings and trained elephants. They started using boats, waved cloths from cotton thread of old type, and these people was hunters by profession. یہ آسٹرکس وہ لوگ تھے جو کہ برے صغیر میں پہلے جو لوگ تھے وہ آسٹرکس آئے ہیں اور سب سے پہلے جو آسٹرکس سے بھی پہلے نیگروز آئے ہیں, افریقن نیگروز آئے ہیں اور ان لوگوں نے یہاں آ کے رہنا شروع کیا ہے اور انہوں نے پھر ان میں سے کچھ لوگ جو ہیں وہ مائگریٹ ہو گئے دوسرے ممالک کی طرف. کچھ انڈونیشیا چلے گئے, کچھ چائنا چلے گئے ہیں, کچھ یورپ کی طرف واپس چلے گئے ہیں اور یہ لوگ جو ہیں انہوں نے یہاں پہ کلٹیویشن سٹارٹ کی ہے, ویجیٹیبلز گرو کی ہیں, پولٹری بریڈنگ کی پہ بھی انہوں نے بہت کام کیا اور انہوں نے ایلیفینٹس کو یہ ٹرین کرتے تھے اور اس کو اپنی طاقت سمجھتے تھے کہ ایلیفینٹس کو ٹرین کرنا جو ہے یہ ان کی ایک ان کے لیے برتری ہے اور یہ لوگ اپنے آپ کو ایلیفینٹس کی ٹریننگ کے ساتھ ساتھ بہت مضبوط سمجھتے تھے. اور یہی وہ لوگ تھے جنہوں نے بوٹس یوز کرنا شروع کی ہیں اور کپڑا بننا شروع کیا ہے کاٹن کے دھاگے سے جو کہ اولڈ ٹائپ کا کپڑا تھا, فیبرک تھا. اور یہ لوگ جو ہیں وہ ان کا سب سے جانا مانا جو پروفیشن تھا وہ شکار تھا. یہ لوگ بہت اعلیٰ پائی کے
شکاری مانے جاتے تھے. Indus Valley Civilization. The people living in the region of River Indus and its tributaries were called the people of Indus Valley. The culture of these people is called Indus Valley Civilization in history. Mohenjo-daro in Sindh and Harappa in Sahiwal in Punjab are the main centers. This is the oldest civilization considered in the world. Assalamu alaikum students.